ونعم. لا يفوتني اني ارحب بسالم بن بهدي بن دبسه، فديت راسه نسيت منه، جاي متعني من الكويت، ما هي بغريبه عليك يا ابو هداوي، مرحبا والله ومسهلا. الدور الان على البزي الذرب والرفيق والعاني والاخ والصديق حسين بن سالم بن حسين آل البيت، مرحبا والله ومسهلا يا ابو سالم. المايك لك يا ابو سالم، لانهم ما يبغون. مساكم الله بالخير جميع. والبيت مبارك يا ابو محمد. انا الليلة ما عد نفسي الا من خوالي، فانا اصغركم الليلة. وافي يا ابو سالم، وافي. ما دام اني اعد نفسي منكم باسمي باسم عمي باسمكم جميعا، نرحب باللي من خارج القبيلة نايف الخويطر، مرحبا والله مسهلا. مرحبا والله ومسهلا. والباقيين من الحال مرحبا بالجميع. والله ما رتبنا شيء ولا جينا على الاعلام ولا الكاميرا تسحق هذه، هذا رجال شانكم يا اخواننا ولا لنا فضل. ولو ندري به من بر كلمني ابو محمد قال ما به تصوير ولا به شيء، ولا كان رتبنا. مقبول على طول يا ابو سالم. لكن فيه ابيات الشاعر يشرف لاي منشد انه يشله اي راوي، ومقصرين في حقه، لا اعلام نجران ولا حنيا بزياه ولا عياله، الا هو الشاعر المرحوم محمد بن عسكر غدا الله يرحمه. في بيتين خذيتها، شيء مجمعها، شيء من عند مجحود وشيء من ابو وليد، وكنا نبى نجيبها لحن نقازي، لكن الربع موجودين ويطربونكم الليلة بيكفون عنا. يقول بسم الله الرحمن الرحيم. قال اعوذ بالله من الشيطان الرجيم، صلوا على النبي. قال ابن عسكر بدا فروسان جادي، ما بين دخفه وقصر من شمالها، أهيض من خاطري ما يطرب فؤادي، هجوس قلبي من الراحة مشقيها، أسأل القلب من همي ولا كادي، مثل العسل ذوقها واجب صافيها، البارحة ساهر والناس رقادي، والعين من موقاها هلت عباريها، نار بصدري توقد به توقادي، يا مجمل اللي مضى جمرت واليها. اللهم امين وسلامتكم. الربع قالوا ما سادتهم وحده. سيف ذو حدين. ابشر ابشر. ممكن تعلم يا ابو محمد. طبعا لا بنعطيكم اياها من الارشيف. اسمحوا لنا انا بجيب غزل لها من كلمات الشايب الله يرحمه، اطلبكم انكم تطلبون لها بالرحمة. وطبعا مقطعين فيها الله يرحمه، انا والله ماني بحافظها، لكن يقول وهي موجهة لابو عسكر، لكن انا حولتها بالاعلام الفهد اخي. يقول الا يا فهد بنصحك لا تخاول لاش، وانا اشوف كل الناس من لاش من حاشه، ولو ما انظر. زين ترى اللاش ما يسواش، ولا يعجبك شوفه على صورة الشاشة. وانا هاضني جمس قديم وله نشناش، يشوق الدري ولا اشتغل حس نشناشه. رماني ولي في مثل ما يرمي برشاش، وانا.